مسلمان اشاں برداشت کت نہ کن۔ اور پدا مسلمان کو ترا مسلمانے گوشی، اے وڑیں مردما ڈاکٹر، اے وڑیں مردما حج بیت اللہ ءَ ہم منوک منی، کوہ مراد ءَ حج منوک ہم منی۔ تو ترا یک اقلیت سمجھنا، غیر مسلمے بسمجھی، منی سمجھنا مرضی ہے، من کجا وڑا کنم، بلے وترا مسلمان نام سرا استعمال مکن۔ من گوں تو ہچ صورت یک جاگہ بوت کت نہ کنے، آ کہ مسلمانے، ہاں، منافق، آ گوں ابو جہل ہم، چنگو محمد صلی اللہ علیہ وسلم کرا کہ من گوں تو۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. وقال الله تبارك وتعالى: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. منی محترمیں واجہ و دوستاں اور مئے معززیں چاروکاں، چندے ضروری گپ شمئے خدمتا جنگ لوٹاں۔ ہرچ ویڈیو کہ ما شمئے خدمتا راہ دیں، آئی مقصد خدا زان ہمشیں کہ ما گوشیں مئے اصلاحی بہ بی دینی اور دنیاوی لحاظا، و اصل دینی لحاظا۔ پرچہ کہ دنیا زندگی عارضی ہے، ما اللہ بندہ ایں، اللہ مخلوق ایں، اللہ مئے خالق ایں، اللہ مئے معبود برحق ایں، مئے مالک، مئے خالق، مئے رازق، مئے کشوک، مئے زندگ کنوک ہما ذات پاک ایں۔ ہمائی مارا جوڑ کتا، ہما مارا کشی، اور آئی مئے واسطہ اے دنیا ءِ ہرچی کرتوت ءِ عملے کہ ما کنیں، نیکیں یا بدیں، نیکینانی جزا اور بدینانی سزا اللہ رب العالمین ءَ یک عدالتے ایر کتا روز قیامت ءَ کہ آ روچا اللہ تعالی ہر کسا ہمائی عملانی مزا یا دنت۔ تو محترم، چند روچ یک نام نہادیں ڈاکٹر یا کہ آئی نام ناگمان ات، چیزے بکواس، چیزے دروگ، اور یقیناً آئی ہر گپ دروگاں، گستاخیاں، استہزایاں، کفراں، انکاراں، کئی بارہا؟ اللہ رب العزت بارہا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا، چہ آدم ءَ بگر تا محمد صلی اللہ علیہ وسلم سرا، جبریل امین سرا، اسرافیل، میکائیل، ملک الموت اور تمام ملائکانی سرا۔ پرچم پدا آئی وتی وکیلے داشتا کہ آ وکیل پدا آئی ترجمہ ءَ کنگا ایں۔ الحمدللہ، اے متعلقہ مئے محترم واجہ شیخ شہمیر صاحبہ اور مئے محترم برات واجہ شیخ سلمان صاحبہ چہ بحرین ءَ مدلل تفصیل گوما گوں شمئے خدمت ءَ اشانی جواب ہم داتگ و رد کتا و شمئے دیما گوستگاں۔ من صرف ہمے گوشگ لوٹاں کہ ہمے وکیل کہ مرچی باندا آئی وکالت ءَ کنگا ایں، کہ آئی نام حنیف شریف ءَ یہ گوشگ بی، اے وڑیں مردم شریف گوشگ نہ باں، پرچا کہ آ مردم کہ آ اللہ ءِ بارہا دروگ بندی، اے واجہ گوشگا ایں کہ ناگمانی اے یک فکشنے بوتا، فکشن توکا دروگ ہم بی، ضرور نہیں کہ آئی گپ حقیقت بی، اور آ وتی مات پدا مثال ءَ داں، چنچو شن جواب مئے مشائخاں داتگاں۔ آیا اے مسلمان، من ترا مخاطباں، آ کہ آئی فکر و آئی نظریہ گوں تعلق داراں، آہانا گوں منا تعلق نہیں، بلے ہما کہ تئی دل توکا اللہ و اللہ رسول محبت ہست اور تو اللہ و اللہ رسول، اللہ وتی خالق و مالک سمجھے اور محمد صلی اللہ علیہ وسلم وتی قائد و رہبر و رہنما سمجھے اور قرآن وتی عظیمیں کتاب دستور و منشور سمجھے اور تمام ملائکانی سرا ترا ایمان ہا، اللہ کتابانی سرا ترا ایمان ہا، اللہ پیغمبر رسولانی سرا ترا ایمان ہا، اے گستاخ، اے جاہل اور اے خرابیں انسان، اے درستانی سرا مذاق کنگا ایں۔ اور ایشی وکیل کہ مرچی باندا داشتگے اور آ یک بے حیائیں اندازے یا کندیت تو پدا گوشی کہ اگر منی مات متعلقہ آ گپے جت کت کاں، آئی حق حاصل ایں۔ آئی مات مثال وتی جاگہ ایں۔ اللہ و اللہ رسول سرا دروگ بندگ یا اللہ و اللہ رسول سرا مذاق کنگ، اے معمولی چیز نہ ہم۔ اے مسلمان اشاں برداشت کت نہ کن۔ اور پدا مسلمان کو تر مسلمان گوشی، اے وڑیں مردما ڈاکٹر، اے وڑیں مردما ازمکار، اے وڑیں مردما ادیب، اے وڑیں مردما اہمیت دیگ، پمشا کہ بلوچے، تو اے یک افسوسناکیں خبرے۔ اگر یکے دل توکا اللہ و اللہ رسول محبت ہا، گڑا اے وڑیں خرابیں مردمانی محبت نہ بلکہ نفرت آئی دل توکا پیداگ بی۔ اگرچہ اے وڑیں مچیں دنیا توکا اور اشانی بکواسات ہرا تر ریدا، ہچ قسم سمجھنا نہ اللہ سرا، نہ اللہ رسول عزت و رفعنا لک ذکرک، نہ ملائکانا سرا حرفے کہ اے زمین سرا آ چار روچ وتی بکواساں کنت اور ہمیں قبر توکا رو کجا رو غرق بی۔ اگر توبہ نہ کو تو ہمیں نظریہ سرا مو جہنم آس آئی ٹکانہ ایں۔ آ ہنو اگر جرمنی آئیں یا کہ کجام کفاری ملکیا نشتگ و باتھ روم صفا کن تو لیٹرین صفا کن، بلے اگر روچے کیت کہ مری اور آئی ٹکانہ جہنم آس بی، اگر ہمیں نظریہ سرا سوگن دیمترا اللہ ہدایت دات، توفیق دات، آ اللہ تعالی مرضی ہے۔ اور اللہ تعالی دربارہ ما دعا کنیں کہ اللہ کہ اگر ہدایت قابل ہے، آئی سمجھ و سوچ بدے و آئی ہدایت بدے۔ بلے مسلمان من ترا مخاطب ہاں، ہمیں حنیف شریف چند سال پیسر، چیزے وقت سال، چنچو سال ہیں، ہمیں وڑیں گستاخی رسالہ خط لکھتگ تے، با ہمیں نام سرا خط گواتانی دستائیں با نام خدا اللہ سرا۔ اور آئی توکا ہمیں لکھتگے اور اے رسالہ آئی خط یک چی ہستیں مہتاک ہمائی شائع کتگ ات۔ آئی ہم پدا معذرت لوٹتگ کہ ما سرپد نہ بوتگاں کہ چشیں گستاخی انت، من انچو داتگے ما شائع کتا۔ آئی ہمیں گستاخی کتگ تاں کہ اللہ ترا باز منوک ہا و تئی ناما گراں کہ تو زمین جوڑ کتگ، تو آسمان جوڑ کتگ، تو خالق ئے، تو مالک ئے، بلے من نزاناں تو چی ئے، تو کجا ئے، تو گندگ نہ بئے۔ تئی ہچ قسم عطا فتائے نے، تو من مجبوراں، من یک خطے لکھتگ و گواتانی دستا دیگایاں، بلکن تو ای دست بجنے، من نزاناں تو غلام محمدی لوگ، خدا بخشی لوگ دیم لیٹ ئے، من نزاناں تو تربت گلیانی یلہ چریں گوک ئے۔ اللہ گوشگائیں، اے مسلمان، منی تئی ادیب ایں، من تو آئی ء ڈاکٹرے سمجھیں، من تو گمائی نندیں دیوان ء مسکرا و مذاق کنیں و آئی ء وتی بلائیں بلوچ رہنمائے سمجھیں اور آ تئی خالق ء و تئی مالک ء بارہا اے وڑیں گستاخی کنگا ایں کہ من نزاناں تو سبزی منڈی ء گہتگیں ٹماٹر ئے، من نزاناں تو ہڑتالانی ستکگیں ٹائر ئے، تو چی ئے، تو کجا ئے، تو زانگ نہ بئے، تئی لہتیں ہنچیں کار انت کہ آ کاراں مئے سر بر نہ بی۔ اے چیا تو جوڑ کتگاں؟ انچیں لہتے بکواسات اے جاہل مطلقہ اور اے بیہودہ انساناں کتگاں اور اے مچ انت، ہر دورا بوتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا ہر پیغمبر سرا استہزاء، مسکرا، مذاق، آہانی انجام ہم اللہ تعالی دنیا و آخرتا پیش داشتگاں اور اے ہوتی ہمیں انجام توکا روان تو سربان تو شانی ہمراہ و شانی پارٹنر و شانی سمجھانا، اگرچہ آ وتارا چی اندازہ بلاہیں مردم سمجھاں، بلے آ ہچ نہ ہاں۔ بلے مسلمان، اے مومن، اے مسلمان، ترا مخاطباں۔ اشانی جواب الحمدللہ علمی اندازہ ء واجہ شیخ شہمیر صاحب ء، واجہ شیخ سلمان صاحب ء داتگاں۔ اے وڑیں جوڑ بوگا انت اور اے ہمے وڑیں فکر جوڑ کنگا انت۔ اور اشانی مقصد ہمشیں کہ ما ہنچیں سمجھناں گپ بجنیں کہ مسلمانانی جذباتاں گوں کہل چیز بکنیں اور آہانا سمجھناں جذباتی بکنیں اور آ مئے خلاف چیز ببنت تو مارا سمجھناں جوشا بیایاں تو پدا ما ہما جوشا ہما جذباتا وتی ہما کافرانہ وتی ہما روحانی فتانہ پیش داریں کہ مارا شیں خطرہ انت، تو لہذا شما وتی ملک توکا مارا جاگہ بدے، مارا عزت و احترام بدے۔ مارا اے کچکانی واسطہ ہچ قسم ہڑتالے وغیرہ ضرورت نہ ہیں، بلے اے چیزا شمارا گوشاں کہ چشاں ہوشیار ببے۔ اشانا وتی ادیب مسمجھے، اشانا وتی رہبر مسمجھے، اشانا وتی ازمکار مسمجھے، اشانا وتی ہچ وڑیں حیثیت مدے کہ مرچی پیسرا اگاں تو نزانتا، نزانتا، بلے نوں اشانی حقیقت ڈنا ایں۔ اور اشانی حمایت کنوک اور ہرچی اشانی طرفا سمجھانا گپ جنت۔ خدائے سرا دروگ بندگ، خدائے سرا مذاق، پیغمبرانی سرا مذاق، اے ہچ مسلمان شے برداشت کت نہ کنت۔ تو اگر شے مذاق سمجھے، وتی مات مثالا دیے، وتی گہار مثالا دیے، وتی بیوقوفیں عقلے، آ تئی مرضی ایں۔ بلے یاد بکن، خدائی عذاب ءَ تو نہ بچے۔ اللہ ءَ دردناکیں عذاب و ترا داتا ہمے دنیا ءَ، شکل شمے گشتا و مسخ بوتا، اور آخرتا انشاءاللہ اگر شما اے نظریہ سرا مرتت، جہنم آس شمے مقدر انت، تو منّے شر نہ منّے شر۔ او یک کچکے گپگا گستاخی، گستاخی اللہ رب العزت شان توکا ہچ قسم سمجھنا کمی نہیں ہے۔ اللہ مسلمان گوشے، مسلمان، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ پیغمبر مسلمان بگوش کہ بگوش منی زندگی، منی قربانی، منی نماز، منی پوریں زندگی اور منی موت صرف اللہ رب العالمین واسطہ انت۔ اے ساہ کہ من اللہ داتا، اے وقت کہ من اللہ داتا، اے مال کہ من اللہ داتا، اے زندگی من اللہ داتا، اے نماز و عبادت منی درو اللہ واسطہ، منی پوریں زندگی اللہ واسطہ، اور موت ہم کہ من وتی اللہ دین واسطہ، وتی اللہ عظمت واسطہ وتی جانا قربان کناں۔ تو اے اللہ رب العزت ہے، مئے شمئے مسلمانانی امتحان انت کہ اللہ تعالی مارا کنگا انت کہ ما اے وڑیں حالاتانی توکا مئے ایمان چی گوشی؟ آیا ما مصلحت شکار بیں؟ ما آواز بلند نہ کنیں، ما ہچ نہ گوشیں؟ نہ، بلکہ ما اشانی مذمتا بکنیں، گوں اشاں بائیکاٹ، اشاں حیثیت مدیں اور اشانا بسمجھیں کہ مئے دین دشمناں، مئے اللہ و اللہ رسول دشمناں، اے منی ہم دشمن انت۔ آ خدائے دشمن، رسول اللہ سرا مذاق کاں، منی دوست نبی، آ چاہے منی فرزند ببی، انچو کہ اللہ تعالی نوح علیہ الصلوۃ والسلام ءَ گوشگا ایں کہ نوح، انہ، ہمائی چک بارہا، انہ لیس من اہلک، انہ عمل غیر صالح۔ اے تئی چک نہ ایں، بلے تئی خونا پیدا بوتا، بلے اشی عمل، اشی عقیدہ، اشی نظریہ و تئی عقیدہ و نظریہ عمل جدا جدا ایں۔ اے تئی اہل نہ ایں اور اشی من تباہ و برباد کناں و تئی پیغمبری، تو شما پیغمبری آں، خبردار اشی واسطہ دستاں چیز نہ کنے کہ تو اگر اشی حمایت کو، اے وتی چک ہے، تو ہم سمجھانا تباہ و برباد بے۔ تو حضرت نوح علیہ الصلوۃ والسلام سمجھاں چہ اللہ پناہ لوٹی۔ تو اے مسلمان وتی ایمان ضائع مکن پہ بلوچیتا۔ ما مرچی یک کسانیں چیئے دیت سمجھانا مئے شہباز ہاں۔ مئے واجہ انور غلام صاحب با انتہائی ما آئی عزت و احترام کنیں، مئے معززیں اور یک مسلمانے الحمدللہ و شریں مردمے۔ بلے آئی چیزے گپ ہم سمجھانا یک منی نظرا گوستا، گوشی زگری ہم منی، نمازی ہم منی، ہر کساں جدا کنگ ءِ جد و جہدا کنت، مستریں دشمن منی۔ انور غلام بلوچ۔ محمد صلی اللہ علیہ وسلم منوک منی، مہدی اٹکی ءَ پیغمبر منوک منی، حج بیت اللہ ءَ ہم منوک منی، کوہ مراد ءَ حج منوک منی۔ آ کہ نماز ءَ اسلام پنچیں ارکان سرا ایمان کاری، آ ہم منی، اور آ کہ اسلام پنچیں ارکان انکارا کن، آ ہم منی۔ اے معتدلی یا اے روشن خیالی یا اے یک جہدی منی سمجھا نیائیگا ایں کہ ما مسلمانی ہم لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ وانان و پدا محمد رسول اللہ منکر ہم منی، دین اسلام منکر ہم منی، نمازی و غیر نمازی، زگری و نمازی نہ۔ سمجھے نا؟ اے اصل یک دین باطلیں بنائینگ بوتا۔ لہتے گوشی لکم دینکم ولی دین۔ اللہ تعالی کافرانا گوشگائیں، اے پیغمبر کافراں بگوش۔ آیا آ کافر کئیں؟ پیغمبر جند وتی قوم ہے، وتی خاندان ہے، وتی ناکوزات، ناکو، اولاد، ہمانی سمجھے نا، ہمانی جند، وتی جند قوم انت مکہ ہے۔ قل یا ایھا الکافرون، اے کافراں، لا اعبد ما تعبدون۔ آ بتے کہ آئی ءَ تو وتی آ معبود سمجھگائے و آئی عبادت کنے، منی محمد آئی ءَ نہ مناں۔ اور آ اللہ کہ من وتی خالق و مالک معبود سمجھگایاں، اے ابو جہل، عتبہ و شیبہ اور ابو لہب و ابو طالب، آئی ءَ تو نہ منگائے۔ اور آئی ءَ کہ من عبادت کناں، آئی بندگی ءَ تو نہ کنے، اور آئی ءَ کہ تو کنگا، آئی ءَ من نہ مناں، تئی واسطہ تئی باطلیں دین اور منی واسطہ منی حقیں دین۔ اے نہیں کہ آئی حقیں، آ باطلیں، بلے تو ہما دین سرا گرک بے روے اور من وتی حقیں دین سرا اوشتاتگاں۔ اور ہمے گپ سرا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوں وتی ناکوا ہم جنگ کن، گوں وتی قوما ہم جنگ کن۔ بدر میدانا وتی جند خاندان سردارانی درستانی سر جنگ بی۔ احد میدانا ہم گوں وتی جند قوما مقابلہ کنگائیں گوں۔ جند خاندان آئی عقیدہ توحید بنیاد سرا چہ مکہ در کنت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا کیت سمجھنا مدینہ ءَ ہجرت کنت تو کہ چہ مدینہ ءَ پدا گوں وتی جند قوم ءَ رو، وتی قوم ءَ فتح کنت، پدا مکہ ءِ توکا اسلام ءِ جھنڈا ءَ نہ گوشی کہ ابو جہل ہم منی، ابو بکر ہم منی قوم نے، سمجھے نا، دوئینانی عزت و احترام یک وڑے نہ۔ ابو جہل فرعون هذه الامہ فرمانی، دشمن منی مستریں دشمن۔ پرچا کہ آ دین دشمن ہے، انچو کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ چک عبدالرحمن فرمائنی، آ ٹیم غزوہ بدر توکا ات، سمجھے نا، گوں کافرانی ہمراہ ات عبدالرحمن ابن ابوبکر صدیق۔ فرمانی جنگ میدان ءَ، ابا جان تو منی تلوار زدا اتکگ تے، بلے من وتی تلوار سمجھے نا، چارے منی فتح من دیم چکریں تاک من ترا مجناں۔ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چے گوشت کہ عبدالرحمن، اگر آ روچی تو منی دیما بیتکینے، من نچارے کہ تو منی ئے، تو منی چک ئے، من ہمے سمجھے کہ تو محمد رسول اللہ دشمن ئے، من تئی گردن چست کتگ ات۔ منی برات واجہ انور غلام صاحب، تو انتہائی قابل احترام ئے، بلے تو ہما گوشے منی آں، تو آہاں بگوش کہ شما پرچا وقتے کہ اسلام ءَ گوشے ما منیں، ما نماز ءَ منیں، ما دین ءَ منیں، ما مسلمان ایں، گڑا تو قرآن ءَ کہ مننے، تو محمد صلی اللہ علیہ وسلم ءَ مننے، گڑا تو اے رسومات باطلیں تو چہ کجا ادا کنگا ئے؟ محمد صلی اللہ علیہ وسلم ءَ کجا گوشتگاں؟ قرآن ءَ تئی ذکر کجا ہستیں؟ من نہ گوشاں، سمجھے نا، ہندوے، سکھے، بلوچے بی، ہندوے بی، اوترا ہندو بگوشی، اوترا ذگری، وقتے اوترا ذگری گوشی، مہ گوشی من مسلمانی آں۔ مسلماناں دھوکہ مدنت، وتارا یک اقلیت سمجھے نا، غیر مسلمے بسمجھی، منی سمجھے نا مرضی من کجا وڑا کناں، بلے وتارا مسلمان نام سرا استعمال مکن۔ مسلماناں دھوکہ مدن، ذگری مسلم انجمن وغیرہ چوجا یک گوشتا چو کہ عام، سمجھے نا، 73 فرقہ ہیں، چا فرقہ یکے نہ۔ سمجھے نا، اے چا فرقہ، آ فرقہ ہم اللہ نے فرمائے، کلہم فی النار۔ اے فرقہ یک انچیں فرقہ کہ امت محمدی توکا شامل ہی نہ انت گوں۔ اے مہدی اٹکی وتی پیغمبر منی، لا الہ الا اللہ، نور پاک، نور محمد، مہدی رسول اللہ شی کلمہ ایں۔ اے حج منکر، اے زکات منکر، اے روچگ منکر، سمجھے نا، رمضان روچگ منکر، رمضان روچگا ورگ آیاں اودا، کمرات توکا ورگ بوگا ایں۔ ہنو نا مسلمان مارا حال دیاں کہ شانی سمجھے نا دیگ چلگا ایں اودا، دپچاں ورگا ایں۔ کہ اشی روچگا اسلام نہ ایں۔ کمرات ثبوت کجا ہستیں؟ ما شان دعوت دیں۔ اگر ما یکیں، تعالوا الی کلمۃ سواء بیننا و بینکم، ہما دعوت کہ اللہ پیغمبر دات، بیائے یک ہنچیں کلمہ طرفا کہ مارا یک کنت، مارا یک مشت یک جان کنت، ہمے اختلاف ختم کنت، آ ذگری نمازی فرقہ درمیانہ ختم کنت، آ چیے؟ الا نعبد الا اللہ۔ اے کہ ما بغیر اللہ دے کسی باتا نہ کنیں اور اللہ کا کسا کو شریک نہ داریں۔ و اللہ کسا الا، تعالوا الی کلمۃ سواء بیننا و بینکم الا نعبد الا اللہ ولا نشرک به شیئا، کہ ما اللہ بغیر کسی بندگی باتا نہ کنیں اور اللہ کسا شریک نہ کنیں۔ اور ہما شریعت ہے، ہما قانون ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آورتا کہ مرچی آئی منوک تا مشرق، تا شمال، تا جنوب، تا عرب، تا عجم، تا انگریز، تا امریکہ، یورپ، فرانس و جرمن و روس و دنیا ہر کنڈ آئی منوک کعبۃ اللہ قیام علیہ کوہ مرادا نیایاں۔ قرآن وتی کتاب منن تو آئی ترجمہ و تفسیر ہر زبان توکا موجود ہیں۔ آ عرفات رواں، منایا رواں، مزدلفہ یا کایاں، مسجد نبویہ رواں، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، بلے یکے کوہ مرادا نیے۔ وقتی کہ ما یک کنے گڑا بگا بیائے ہمے کلمہ سرا۔ جب تک اے کلمہ توکا نیایت، لا الہ الا اللہ محمد رسول اللہ، دیگہ نور پاک، نور محمد مہدی رسول اللہ، ہچ کلمہ اسلام توکا نے، ہچ ایوڑیں گنجا اسلام توکا نے۔ وقت اے کلمہ موجود ہیں گوں تئی توکا، من تو یک نہ ہیں۔ منی تئی درمیان شف روچ فرق ہیں، اختلاف ہا۔ من گوں تو ہچ صورت یک جاگہ بوت کت نہ کنے۔ آک مسلمان ہیں، ہاں، منافق، آ گوں ابو جہل ہیں ہم۔ چنگو محمد صلی اللہ علیہ وسلم کرا کہ من گوں تیاں، چنگو گماہ را من گوں تیاں، آ منافق درمیان ہیں۔ بلے مومن، صادق الامین مومن اور کافر، سمجھے نا، آ وہ تعین بھی ہمیں وڑے ساختان توکا۔ انور صاحب، اصلاح کوشش کنے، گڑا آہانا بگوش کہ ہما صورت ما یک بیں، منی تئی قائد محمد صلی اللہ علیہ وسلم بہ بی، پنج وقت نمازا بیائے یک جاگہ جماعت نماز وانے، بیائے حج کنے، کو مراد حج نہ ہے، کو مراد زیارت ہم نہ ہے۔ حج وڑیں زیارت بغیر مسجد الحرام، مسجد نبویہ، بیت المقدس کہ اللہ نبی فرمائے، لا تشد الرحال الا الی ثلاث مساجد، بغیر سے مسجد اندیم سفر کنگ نبی کہ آن توکا اللہ یک بندگی بات یک درجہ ایر کتا، صرف سے مسجد دنیا توکا، مسجد الحرام، مسجد نبوی اور مسجد الاقصی۔ دنیا دگہ تمام زیارت چاہے آ مسلمان فرقہ یا بنائیں تگا یا ذگری فرقہ بنائیں تگا، آ زیارت نہ ہاں، آ زیارت شریف گوشگ نہ باں۔ مہدی اٹکی ءِ ہچ ثبوتے نے، مہدی اٹکی بوت کت کن، بلے آ مہدی کہ اللہ نبی ءَ فرمائیں، آ کوہ مراد سرا نہ اتکا نہ کیت کوہ مراد ءَ۔ اے در خرافات ہاں۔ سمجھے نا؟ مسلماناں چو دھوکہ مدے، مسلمان قرآن، قیامت ءَ من تو اللہ دربارہ پیش بیں، قبر ءَ خدا چے جواب دیں۔ سمجھے نا؟ اللہ طرفا بیائیں، اللہ رسول طرفا بیائیں۔ اگر اتفاق و اتحادی لوٹیں، گڑا اسلامی جذبہ توکا پیدا بکنیں، اسلامی محبت دل توکا پیدا بکنیں اور دو ٹوک بگشیں کہ ما مسلمانی ہیں اور تو مسلمانی نہ ہے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين.